لال کریندے ہیں۔ ساکوں شام دیاں بانگاں آ ویندین، تیݙے مال دی بھال کریندے ہیں۔ کجھ وقت جناب دی صفتیں وچ، کجھ وقت مجال کریندے ہیں۔ ساݙی عاشق زندگی ڳل ڳئی اے، تیݙا نمک حلال کریندے ہیں۔ دوستو، ایں محفل دے آخری شاعر، ایں محفل دے گھوٹ، ساݙے پیارے بھرا، ساݙے یار، بہت ہی خوش اخلاق انسان، عظیم لکھاری، بھرپور تاڑیاں نال استقبال کریسو سئیں یاسین بلوچ صاحب، سئیں یاسین بلوچ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، میں احساس ادبی سنگت دے مین جملہ اراکین دا دلی طور تے مشکور ہاں۔ سچی ڳالھ اے ہے، سچی ڳالھ آہدا پیاں، میݙا اے مقام وی نہیں جتھاں میکوں ہݨ پڑھایا ویندا پئے۔ یاسین صابر صاحب، راشد سئیں، موسیٰ سئیں، ایندے علاوہ جتنے وی دوست ٻیٹھن، میݙے کنوں ٻہوں وی اچھا لکھدن۔ میں سارے دوستاں دا مشکور ہاں۔ ایویں مختصر جی حاضری، کیونکہ کافی رات گزر ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ قطعہ مرشد، پیرو راݨی دے بارے کجھ سوچیں ہا۔ واہ، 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 واہ۔ عبرت سئیں۔ بسم اللہ مرشد، بسم اللہ۔ پیرو راݨی دے بارے کجھ سوچیں ہا، سئیݨ نماݨی دے بارے کجھ سوچیں ہا۔ واہ، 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 واہ۔ کیوں ودی ہے یاسین ورثے توں محروم؟ واہ، واہ۔ کیوں ودی ہے یاسین ورثے توں محروم؟ بھیݨ نیاݨی دے بارے کجھ سوچیں۔ ہائے، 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 ہائے۔ شکریہ دوستو۔ بند عرض کرنا پیاں، جیڑھی اکھ کوں ہنج دی رکھ ہووے، او ٻی کہیں رکھ دی نہیں رہندی۔ بہت اچھے۔ جیڑھی اکھ کوں عاشق سئیں ہنج دی رکھ ہووے، او ٻی کہیں رکھ دی نہیں رہندی۔ جیڑھی جان کوں مونجھ دا روڳ لڳے، او کہیں وی تکھ دی نہیں رہندی۔ کچہرا صاحب لائن ݙیکھسو، جیڑھی اکھ کہیں اکھ توں کاݨی ہے، او اکھ کہیں اکھ دی نہیں رہندی۔ یاسین بزرگیں سچ آکھے، منہ نکھتی ککھ دی نہیں رہندی۔ یاسین بزرگیں سچ آکھے۔ واہ، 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 واہ۔ شکریہ کچہرا صاحب۔ جیڑھی اکھ کوں ہنج دی رکھ ہووے، او ٻی کہیں رکھ دی نہیں رہندی۔ جیڑھی جان کوں مونجھ دا روڳ لڳے، او کہیں وی تکھ دی نہیں رہندی۔ بہت اچھے۔ جیڑھی اکھ کہیں اکھ توں کاݨی ہے، او اکھ کہیں اکھ دی نہیں رہندی۔ یاسین بزرگیں سچ آکھیے، منہ نکھتی ککھ دی نہیں رہندی۔ واہ، واہ۔ احساس ادبی سنگت دے دوستاں دے ناویں، بسم اللہ۔ ٹوٹل اراکین دے ناویں ݙوہڑا۔ بسم اللہ۔ ڈاکٹر عاشق سئیں تہاݙے ناویں خصوصاً۔ تیݙے نال بلوچکا وعدہ ہے، تیݙے نال بلوچکا وعدہ ہے، تیݙے ہتھ وچ اپݨا ہتھ ݙیسوں۔ تیݙو جئیں وی میلی اکھ ݙٹھی، پا اوکوں ݙکھ دی نتھ ݙیسوں۔ لائن ݙکھائی خبراں کراں۔ تیݙے پیار دے سوہݨے ار تے سئیں، رکھ اپݨے روح دی رتھ ݙیسوں۔ یاسین بلوچ ہے اول ساݙی، جئیں پاݨ ݙتی اوکوں پتھ۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ اللہ پاک خوش رکھے۔ ہک ٻیا بند ہے۔ بسم اللہ، بسم اللہ مرشد۔ اڄ چیتے چٹ جو تھی ڳئے ہن۔ محبتاں کچہرا صاحب۔ عبرت بھائی تیرے نال۔ بسم اللہ مرشد، بسم اللہ۔ اڄ چیتے چٹ جو تھی ڳئے ہن۔ بسم اللہ۔ کوئی سمجھݨ والا نہیں لڳدا۔ واہ، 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 واہ۔ جیندے ہتھ رہندن سل گارے وچ، اوندا چھالا سالا نہیں لڳدا۔ واہ، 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 واہ۔ جیڑھا جذبے صاف رکھیندا ہے، بے شک۔ اوندے دل کوں ڄالا نہیں لڳدا۔ واہ۔ یاسین منافق لوکیں دی کݙی ݙوئی تے ݙالا نہیں لڳدا۔ مرشد، بند ولا پڑھو، مرشد، ولا پڑھو۔ واہ، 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 واہ۔ محبتاں سرکار، اڄ چیتے چٹ جو تھی ڳئے ہن۔ واہ، واہ، واہ۔ کوئی سمجھݨ والا نہیں لڳدا۔ گرا صاحب۔ بسم اللہ۔ جیندے ہتھ رہندن سل گارے وچ، اوندا چھالا چھالا نہیں لڳدا۔ بے شک۔ جیڑھا جذبے صاف رکھیندا ہے، جیڑھا جذبے صاف رکھیندا ہے، اوندے دل کوں ڄالا نئیں لڳدا۔ یاسین منافق لوکیں دی کݙی ݙوئی تے ݙالا نئیں لڳدا۔ بند ݙیکھسو سوہݨا سئیں۔ بسم اللہ، بسم اللہ۔ ٻانہہ چھوڑ کے کہیں ہاں ٻوڑ گھدے، ترٹ ٻانہہ دے نال اڄ بند پئی۔ واہ، واہ۔ یاسین صابر سئیں۔ واہ، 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 واہ۔ ٻانہہ چھوڑ کے کہیں ہاں ٻوڑ گھدے۔ جیوو، جیوو۔ ترٹ ٻانہہ دے نال اڄ ونگ پئی اے۔ ایندے پیار دا پرنا مسیا ڳئے، تہوں روندی رڑدی منگ پئی اے۔ ہائے، واہ، واہ، واہ۔ ایندے پیار دا پرنا مسیا ڳئے، تہوں روندی رڑدی منگ پئی اے۔ ملے پیریں کوں پندھ وکھرے ہن۔ واہ۔ تھی پیریں توں بھوئیں تنگ پئی اے۔ واہ۔ ملے پندھ وکھرے ہن پیریں کوں، تھی پیریں توں بھوئیں تنگ پئی اے۔ یاسین اے عشق دے مرݨے ہن، کوئی تھل رل موئی، کوئی جھنگ پئی اے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا، واہ، واہ۔ یاسین اے عشق دے مرݨے ہن، بہت اچھا۔ کوئی تھل رل موئی، خاکی صاحب، کوئی تھل رل موئی، کوئی جھنگ پئی اے۔ واہ، واہ۔ بند، آخری بند تہاݙی نذر کریندے پئے ہیں۔ ساݙی ہار کوں حوصلے ݙے ݙے کے توں اپݨی جیت کوں تݨدا ڳئے۔ واہ، واہ۔ ڈاکٹر عاشق سئیں، بسم اللہ۔ ساݙی ہار کوں حوصلے ݙے ݙے کے توں اپݨی جیت دو تݨدا ڄل، ساݙی ہر خدمت کوں اوڄݨ کر، احسان بس اپݨے ڳݨدا ڄل۔ تیݙی حب بیمار کوں وݨ ڳئی ہے، بݨ داروں دل کوں ڳݨدا ڄل۔ یاسین بلوچ توں مورھی تھی، ساݙے روح دا رستہ بݨدا ڄل۔ بہت اچھے، بہت اچھے۔ ہک بند سݨاؤ ٻیا، ہک بند ٻیا سݨاؤ۔ ہݨ چیتر وساکھ وی وسوں نئیں، اڳیں کٹھ من بھاݨے ہوندے ہن۔ یاسین صابر سئیں۔ ہݨ چیتر وساکھ وی وسوں نئیں، اڳیں کٹھ من بھاݨے ہوندے ہن۔ اڳیں ترکہ صرف توکل ہا، کیا دور پراݨے ہوندے ہن۔ شعر ݙیکھسو سردار صاحب، رل ٹکر پروتھے کھاندے ہن، وݙے لوک سیاݨے ہوندے ہن۔ یاسین نہ برکت مکدی ہئی، جݙاں شے دے داݨے ہوندے ہن۔ واہ، واہ، واہ۔ یاسین، غزل دے چند اشعار، اگر اجازت ہووے تاں۔ بسم اللہ مرشد، بسم اللہ، ٹھردے ٻیٹھوں۔ محبتاں مرشد۔ غزل چھیڑݨے پئے مرشد، اجازت ہووے۔ خاکی صاحب دی نذر، ہک قطعہ میکوں یاد آ ڳیا اپݨا اردو دا۔ بسم اللہ۔ اس کو کوئی ہنر نہیں آتا، اس کو کوئی ہنر نہیں آتا، ورنہ چاند کدھر نہیں آتا۔ رات بھر جاگتی ہے تنہائی، اس کو کوئی ہنر نہیں آتا، ورنہ عشق کدھر نہیں آتا۔ رات بھر جاگتی ہے تنہائی، کیوں چاند میرے گھر نہیں آتا۔ واہ، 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 بہت اچھے۔ عرض کیتی ہے غزل سئیں۔ بسم اللہ۔ چادر ݙیکھ کے اپݨے پیر دگھیرے کر۔ قافیے تے توجہ سارا۔ چادر ݙیکھ کے اپݨے پیر دگھیرے کر، ہتھ مسکین یتیم دے سر تے پھیرے کر۔ چادر ݙیکھ کے اپݨے پیر دگھیرے کر، موسیٰ سئیں، ہتھ مسکین یتیم دے سر تے پھیرے کر۔ جیویں شالا جے جتلا ادھرال سڳیں، چکی دے وچ اتنے داݨے ڈھیرے کر۔ سوہݨا قافیہ لڳا، سوہݨا شعر۔ جیویں شالا جے جتلا ادھرال سڳیں، چکی دے وچ اتنے داݨے ڈھیرے کر۔ ہوتاݨی صاحب، سچ دا سنگتی بݨ تے جرات نال ولا۔ سچ دا سنگتی بݨ تے جرات نال ولا، جبر دے جھنڈے ونڄ کے آپ انڈیرے کر۔ انڈیرے عبرت سئیں۔ سچ دا سنگتی بݨ کے جرات نال ولا، جبر دے جھنڈے ونڄ کے آپ انڈیرے کر۔ شعر ݙیکھسو، اپݨی طلب دی تند کوں سدھا کر پہلے۔ اپݨی طلب دی تند کوں سدھا کر پہلے، چاہت چوکھی کر ول چرخے پھیرے کر۔ شکریہ سئیں۔ اپݨی طلب دی تند کوں سدھا کر پہلے، چاہت چوکھی کر ول چرخے پھیرے کر۔ احساس ادبی سنگت دے ناویں اے شعر۔ توں مہمان دی خاطر آپ پتھاری تیں۔ توں مہمان دی خاطر آپ پتھاری تیں، خوش تھی تلی تکڑے خوب پتھیرے کر۔ توں مہمان دی خاطر آپ پتھاری تیں، خوش تھی تلی تکڑے خوب پتھیرے کر۔ آہ اسمان تے پڄدیں اکمل سئیں، آہ اسمان تے پڄدیں نئیں ہک پل لڳدا۔ بے شک۔ آہ اسمان تے پڄدیں نئیں ہک پل لڳدا۔ حق نہ کہیں دے زوری ریت نگھیڑے کر۔ اپݨی قدر تاڑی مار۔ آہ اسمان تے پڄدے نہیں ہک پل لڳدا۔ حق نہ کہیں دے زوری ریت نگھیڑے کر۔ صابر سئیں، سکھ دی سوہݨی سوڑ تاݨ کے کر نندراں۔ سکھ دی سوہݨی سوڑ تاݨ تے کر نندراں۔ جا جا تے اخلاص دے رنگ بکھیڑے کر۔ بے شک، بے شک۔ سکھ دی سوہݨی سوڑ تاݨ تے کر نندراں۔ جا جا تے اخلاص دے رنگ بکھیڑے کر۔ مقطع ݙیکھسو، چھتا خیال ہے۔ ایندی خوشبو مردیں توݨی نہیں مردی۔ اصغر سئیں، ایندی خوشبو مردیں توݨی نہیں مردی۔ پھل یاسین بلوچ دعا دے کیڑے کر۔ واہ، واہ، واہ۔ ولا شعر پڑھو، مرشد، ولا شعر۔ واہ، واہ۔ ٻیا ہک ݙوہڑا یاد آ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ جیویں مومن ذکر اچ جھمدن کھڑ، قافیے تے توجہ۔ جیویں مومن ذکر اچ جھمدن کھڑ، اونویں کافر بغض دی بو رکھدن۔ سچ ہے نا؟ جیویں مومن ذکر اچ جھمدن کھڑ، ایویں کافر بغض دی بو رکھدن۔ اوہا مہندی بس رنگ چیندی ہے، جیڑھی نال ہنجوں دے لو رکھدن۔ اوہا مہندی بس رنگ چیندی ہے، جیڑھی نال ہنجوں دے لو رکھدن۔ او ٻیڑیاں ٻوڑی رہ ویندن، لت ݙو ٻیڑیں تے جو رکھدن۔ او ٻیڑیاں ٻوڑی رہ ویندن، لت ݙو ٻیڑیں تے جو رکھدن۔ یاسین او دل دے مومن ہن، جیڑھے من وچ مونجھ دی مو رکھدن۔ یاسین او دل دے مومن ہن، جیڑھے من وچ مونجھ دی مو رکھدن۔ مقطع دی خدمت کرݨے پئے سے۔ ایندی خوشبو مردیں توݨی نہیں مردی۔ ایندی خوشبو مردیں توݨی نہیں مردی۔ پھل یاسین بلوچ دعا دے کیڑے کر۔ چادر ݙیکھ کے اپݨے پیر تگیڑے کر۔ ہتھ مسکین یتیم دے سر تے پھیرے کر۔ تمام دوستیں بھراواں دا بہت بہت شکریہ۔ مشکور۔ دوستو، ہک دفعہ ولا سارے دوستیں دا شکریہ، محبتاں، اور امید ہے ایویں محبتیں نال ہر مہینے پروگرام تھیندا رہ ویسی۔ بے شک، انشاءاللہ، انشاءاللہ۔ سارے مل کے، پاکستان زندہ۔